Torbaan edaa fi hangaddaa fi eeggaddaa fi torbaan kana dabre keessa namni waa nu gorsu akka nama gorsuun niyyate daqiiqaa 2. Ayyee. Teesseen ta'u. Jamaa as daboo. Taa'uu wayii fayyaata jirra. Mee eenyu jira mee? Daqiiqaa 2. Daqiiqaa 2. Waan torbaan kana kanaan irraa daqiiqaa 2 bakka ajaa'ibaa ta'e. Jirtanii jara torbaan kana jirtanii? Isin deebite qabu. Isin deebite qabu. Ayyee, bismillah. Okay. Barsiisaan dhageessu. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. Wanni hedduun ajaa'ibsiisa. Umar ibn Khattaab suuta suutan islaaminaan isa seenuu san suuta suutan ayaata akkasitti dhufatee qaree ergasii ammoo ayaata nabii osoo qara'u akka waan wal dhagaanii akka waan inni nabi dhaga'u nabiin akka waan isa argutti quraana qara'uu sani jechuudha. Ergasii ammoo quraanni sun akka waan deebisaa Umarii kennu akkas ta'ee dhiyaatu sanii fi amantiin qalbii isaa keessa suuta suuta seenu. Dhiiroo akkuma amantiin qalbii isaa suuta suuta seenu san munaafiqummaan tunis way suuta suuta seenti jechuudha. Waa hedduu hojirraa wal sirraa fudhatte kanuma kaafamte. Khabiro. Jara jara jiru. Ayyee. Bismillah, wanna yeroo jalqabaatiif warroota islaamaa keessaa namni dubartoota 4 fi dhiirri 12 jira jalqabaa bakka irraa gara Aksum yookiin immoo Najaashii biratti dhufanii lammata achitti yommuu nabii da'awaa isaa salaachisaa jiru naannoo sanitti argamu hundi sujuuda dhaga'aniit deebi'anii warri baqaas dhufe sun warri makkaatti musliimaan jedhanii deebi'anii dhaqan. Yommuu dhaqan akkaataan isaan dhaga'anii fi wanti achi jiru gargaritti ta'e. Cinaan gara si deemuu ta'e cinaan achi dhaqee jaarsi wayii warroota dhaqan keessa akka maanguddootu fudhatee isaan san warra as baqaa dhufanii achi deebi'an warroota achi jiraniif maanguddichaa dhaga'ootanii isarratti miidhaa geessanii lammata immoo haalli bishaan hojjetanii namni 100 dhiira 82 hanga 83 dubartoota 9 lammata baqa gara Afrikaa yookiin immoo Aksum dhufan. Yeroo sanitti akka sirraa eegetti mootonni yeroo sun bulchaa jiran gurguddoon abbaa 3 moo 4 isaan keessaa amanamaan Najaashii ta'uu nabiyyi keenya sallallahu alaihi wasallam gara Itoophiyaa fi Habashaatti baqataa akka jedhe sanii. Ati kitaaba illee harkaan qabduufi? Ati kaasetta keeti wanni mimoorii kee jaba fayyaa kira ta'u gabaa. Kan biroo? Namni biroo? Ayyee? Saboonni fallee si dhoyse haa ta'u yaa ta'u yaa bismillah. Sagalee liqeeffadhu. Ani yoo kan ustaas abbaan kun natti tole kan hojii gaggeenne ayyaatuma xiqqoo wajjin deemee uummata qaraayisee uummata sana diinii irratti jabeesse. Ustaas abbaan irratti karaa guddaa kana irratti Inshallah. namni deemee nama qaraayisee nama jabeessu jiraate diinii islaamaa kana namni irratti yoo deemame illee yoo deeme illee karaa dhugaa irra dhaabata. Jawaati bakka jabdu qaba. Kabiroo. Kabiroo mee ustaas. Maaksii hogga ol kaa'anii baafata roga gattaa ni deebisa. Akkas. Bismillah, alhamdulillah, salatu wassalamu ala rasulillah. Ani wanni yaadatu keessa warroota. Warroota jaarsummaa fi gara Najaashii ergaman yeroota lama. Akka sana as deebisi. Akka sana. Akkasitti hin qabin. Akkuma Rabbi Maanguddoota gurguddoo. Maanguddoota gurguddoo. Amir ibn Aasii fi Abdallah ibn Raaba isaan gurguddoo maanguddoota Najaashii bira ergamanii gara lamaan irraa gaafatan. Manguddoota san qaanyoo qabdi ati manguddoota jabaa san. Yaadni sodaatiin kan akka waan namaa fuute. Abiroo. Ayyee jabaadhu egaa. Ayyee. Rasuulatti jarri harka deebifachuudhaan Qureeshii ummata Islaamaa fi yeroo sana malee jedhe irratti dararaa guddaa irratti geessuudhaan harka Rasuulatti jarri deebifannaan jarri hunda jarri miinaan Rasuulli filmaata lama filatanii ilmaan isaanii irratti daawul harka guddaa qabatti darsii uummata dho'isaadhaan akka uummanni daawul baasisuu fi ammallee filmaanni lammaffaa hijiraa dura gara Abbasaatti akka uummanni Islaamaa kun diinii kanaan dheeffatanii fakkattee Rasuulli garas eeganii gara isitti eeggattee hijiraa ga'anii hijiratti illee jarri milkaa'anii ammas itti Rasuulatti jarri agartee Abu Jahal agartee harka agartee itti dheereffannaan Rasuula agartee miinaan achirraa agartee gabrichi wayiitiin san agartee tun jette Hamzatti himtee Hamzallee agartee kun sin amanin akkasitti sababa saniin sababa Rabbi isin saba godhee fi akkasitti innillee amanee hangaasuun agartee Islaamummaa hangaasuun isni agartee bahee hangaasuu san irraa ammallee wanni sun fooyyee guddaa ta'e agartee uummata Islaamaatiif ifa ta'ee hangaasuun agartee isaa ta'ee achirraa guyyaa 3 booda ammallee Umar bin Khattaab radiyallahu anhu akkasumatti haala kana keessachaa fi amaneetiin Islaamummaa ifni daran ifni jabaan ammallee Islaamummaa fudhattee summaan jabaa godhee akkasitti jedhamanii. Yoo si dhaabne malee itti murtaa'u galatoon jazakallah khair. Mee carraa takka eega inni Umar bin Khattaab nu ga'e jeetiin duraan ayyee. Wanti sagantaa torbee caalu keessatti ilaalee irratti isin jedhamne gabaabumatti muccisaa sadan takkiin isin yaadachiisa kan yaadatu keessaa hin jiru. Muccisaan takkaan maalidha? Ummu Jamiil Rasuula guyyaa takka eegaa suuratul yada bila bi wata aayaa san erga buute nan rabsaan jettee mukaa fudhatteeti Rasuula sallallahu alaihi wasallam isaan reetii moggaa ta'anii rukutuudha. Jettee Rabbiin annazar akkasallahu basara. Isuma bira teesseetiin hiriyyaan keemee jetteeti Abubakri gaafatte Rabbiin ijjeesii achumatti qabee jechuudha. Ammas osoo maatii san keessaa hin bahin ilmi Abiilah biillee akkanumatti guyyaa tokko Rasuula baay'ee darareeti Rasuulli saroota saree kiyya kee irraa ta'e yaa Rabbi irratti moosisi jedhaniiti Rasuulli abaaranii akkasuma Shaamitti leenci ammas ilma Abiilah sani akkasitti mucizaan argamudha. Mucizaan lammaffaan kan mucizaa lamaan jedhis. Ati kitaaba ni qabdaa? Nama kitaaba dura kana jabaatu jira. Warri kun mimoorii isaanii abdate. Jazakumullahu khairan hedduu namatti tola. بسم الله الرحمن الرحيم الحمد لله الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. فرنوتا خينيا كتابة رحيق المخدوم وفاجر واي سينا نبي خينيا عليه الصلاة والسلام لالوتا سالرا خافني ارغمي إسان ارغمني في وان إسان مدتن أنا لا جرا واني أسر برجا جرو وان garaa kitaabaa kana keessatti dhiifnee biraa deemnu osoo hin ta'in jiruu nabii keenya Muhammad sallallahu alaihi wasallam jiruu sahaabotaati seenaa isaan dabarsan akka isaan itti jiraatan namni da'awaa godhuu fedhe nabi Muhammaditti hidhata sallallahu alaihi wasallam namni jaartii isaa wajji akka itti jiraatu nagayaan jiraatu barbaade nabi Muhammad laallatu sallallahu alaihi wasallam. Namni ilmaansaa diinii fi haala bareeda irratti guddisuu fedhes Nabi Muhammad laalata sallallahu alaihi wasallam. Namni jiruu hujii isaa karaa nagayaatiin hojjetachuu fedhes Nabi Muhammad laala sallallahu alaihi wasallam. Namni ummata tokko hoogganus Nabi Muhammad laallata. Haqaan, adliin ummata tokko hoogganuu barbaade fakkiinsaa Nabi keenya Muhammad sallallahu alaihi wasallam. Namni daanyaa ta'ee haqaan ummata gidduutti murteessuu barbaade, dhugaa Rabbiiti gamaa gamana laalle haqarra dhaabbatee, hidhannoonsaa Nabi keenya Muhammad sallallahu alaihi wasallam. Namni afooshaa isaa wajjin nagayaan haala kabajaatiin jiraachuu barbaade, namni inni laallatu Nabi keenya Muhammad sallallahu alaihi wasallam. Ilaa darajaa oollummaa gandaa bira dabree oollummaa dowla lamaa wajji jiraatu illee, namni bakka kana barachuu fedhe, namni inni laallatu Nabi keenya Muhammad sallallahu alaihi wasallam. وفي رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر. Wanni kun waanuma nuti mana keenyatti illee gabbuufnee, maatii keenya jidduutti, ilmaan keenya jidduutti, ollaa keenya waan itti fayyadamnu malee, jiruuf jireenyatti waanuma asi garaa kitaabaa kanarra dubbifnee asuma dhiifnee biraa deemnu akka hin ta'in wanni amma isin haasoytan kun nu agarsiisa jechuudha. Barnoota keenya waa'ee Umar bin Khattaab islaamawinsa isaa oofaa turre. Bara meeqaa islaamawee jedhe? Bara jahaffaadha. Hamzaa dura guyyaa 3 islaamawee. Gaarii. Dubbii ajaa'ibaati lakke ajaa'iba deemaa jirtan. Anuu bara numaa gama Hamzaatiin achi kutee ka'e bara waan dabaa. Qissaa san oofaa turre. Umar yoggaa islaamawee, ummanni mana keessa dhokatee waa qara'u, Allahu akbar jedhanii magaalaa uf dhageessisan, warra kaabaa jala tattaa'u, warra silaa dhokatan san uf dhageessisan gammachurraa. روى ابن إسحاق بسنده عن عمر قال: لما أسلمت تذكرت أي أهل مكة أشد لرسول الله صلى الله عليه وسلم عداوة. أيوة صح، تبقى خير. وكان عمر ذا شكيمة لا يرام. عمر بن الخطاب نما رورو ديدو، ذا شكيمة جتم نما رورو فدن، لا يرام، نما نبني إسان هميل، namni isa tokkodha. Umar danfaruudha, abbaan fedhe isan hamille Umar nama sani jiruu isatti akkasa. قد أثار إسلامه دجة بين المشركين. إسلامويس عمر غرغري يواو غوي أومي ربشا كجتودا جدو مشركوتا تجتودا نروراس نمني نغرغراوي نمني وشعورا لهم. أما اللي أكيسان في كيستي بيخان تاسس بالذلة تكينيا في والهوان. خلاص أكا فشل في التبيخونا، خلاص سلبني أكجان إسان تاسس ذلة في هوان كن إيكاساتو. وكسى المسلمين أمو فالله سني مسلم توتا قم فتشيسي عزة جبينيا وشرفا ألفنا وسرورا قمجويا. مصيبة أمة توكو قمجونا جان، مصيبة قوم أمة توكو بمبو قمجونا جان، أمة توكو فايدة جان. أمة نخو رفاتي خلاص فشل شمل إكان سلقان جاني غرغرين أجائبا حواسا مشركا خيستي أرقب ددو نمتجا خلاص نما إيرا نما لا فامي نما بكا دابتي ملد نما إمامك أبتي باسو. نمني إمامة باسو نتا كتابة بابا نمني يقولوا هيك حلو كلامي إمامه فدي هذا نمني إمامة سن أمره نما مراسة إيران أمر إمامة به عمر نما إمامة قبي باسو نما قادسني إني أولي بري بيكم شايان إني أولي بيكم أكرم زنبلوبي نما أشارة هم بسو جهة غرغلي مدتي أشارة خاودن دو إبا أمونا مدن دو جيجو. Gaafa khiyaarukum fil jaahiliyyati khiyaarukum fil islaam. Namuma gaafa jaahiliyyaa san jabaatu eega islaamayus jaba jee nabi sallallahu alaihi wasallam. Hogga amantii barat idaa faquhu. Kanaaf girgiraawan ummanni muslimaa immoo gammadan. روى ابن إسحاق بسند عن عمر قال لما أسلمت تذكرت أي أهل مكة أشد لرسول الله صلى الله عليه وسلم عداوة. حكومة الإسلام ويجي عمر نيادة وكيسة بربادة وكيسة بربادة يادة شوكا لا ليس أي أهل مكة ور مكة راحمت أشد لرسول الله صلى الله عليه وسلم عداوة. نمني اتلات مانسا نبي محمد اتلات مانسا جبات ور مكة خيسة نبي زابر رجل اتلات نبي ايدو جيتين وفكيسة بربادة يادج كفتتافي قل قلت ننجي قلبي يا خيت أبو جهل أبو جهل جيجدو نبني نبي أكان جيب إلاني قدر نبي محمد أبو جهل غرايسا قبو في الجيران نجيكم دلقا إيقالي عمرم دلقا أما خطري دلقا نبي دلقا كرو قرابي دلقا خطري دلقا نبي وعلى ما جعل ويا نبي خطي هجرة هنام بو إني كعبة جلت في صلاة دعاء بودي مال جدي بيتا نبي جولين تي يا يتامو يتوفي جارتين تي يا هرملو يتوفي أنا هجرة ديما لقى مكة أنا جلب السيرة جدي بركوي نبي جولين سا يتامي يسوفي خجارتي سا هرملو يسوفي هجرة فين ديما مدينتي لقى أنا جلب السيرة جدي قدا فاجدين وقريش قبل الرالات ده أنا خاجرو جبي قدا فساقوم تجريد وإجراء مدريد تديزن لو يساب بخوبر خمت تلات نبي جبا نجيد أبو جهل دي فاتين اتن في فضربت عليه بابه لا تندوي منع فخرج إلي نتقبل وقال أهلا وسهلا أنا نف جيبي أنا نف ما جاء بك ما زيرتنا في ما حاجة أكمل سبيل يا عمر جيبي قال جئت لأخبرك ستي أديس في النفي أني قد آمنت بالله وبرسوله. مسكين أبي جهل أني ربي في رسول محمد أمني وصدقت بما جاء به وأني نفنسا نبؤوم سجدونا ستي مدفجي ستي قباجي قال عمر فضرب الباب في وجه غلا جو قديت منتج فيه وقال قبحك الله وقبح ما جئت به ربي سيها فوكس وانا تدفتين اللي ربي ها فوكس جيدو قولوا مكة وقلنا نشوف جيدو عمر جلا دبي دبسون دبو نما برو تومات ريبي ابدا عمر جلا دبي دبسون نمي مكة سلبنا وفينا ابو جار سي اكلو اقلي كما جار سي كرو غرابي خمنن نما دوف دبي برباد من خراغيزا دراني سي بيبي خمنن نما دوف قول بلاج بيدي يارسي قولوا جو قدينا في رب سيا بلي سيا فوكس سي في وانا تباتين وفتلين عجيجي. وذكر ابن الجوزي أن عمر بن الخطاب رضي الله عنه قال كان الرجل إذا أسلم عمر ما همي نمني وقع إسلامه تعلق به الرجال ارتلف خاتي تررات يضربونه ندوان ويضرب النزل ندوان أكنا ركو تري والدربو في والإيبو تري فجئت أي حين أسلمت ويتن إسلاموي إلى خالي أي سمخ يبرر في وهو العاص بن هاشم جنين أي سمخ يا عاص برر فيتين فعلمته إسلام ما تجت أودي سجن فدخل البيت من سيني هرانا جفتين إذا برر دبريت وذهبت إلى رجل من كبراء قريش قلت قريش تكبرنا لعله أبو جهل تورولو خبري بوزني فعلمت إنتني فدخل البيت من سيدي ورانا جفتي خلص جي قدافات يدني يعني نتي إلما كنت فناجا. وفي رواية ابن إسحاق النافع عن ابن عمر قال لما أسلم عمر بن الخطاب عبد الله بن عمر جاء مخل يقوم عمر بن الخطاب إسلامه لم تعلم قريش إسلامه ساخنا به بإسلامه فقال جيب عمر. Dubbiin kun miidiyaa irraan oolle, miidiyaan hedduu hin babal'ifne dubbii Umar Islaamawuu kana. Miidiyaan yeroo sanii afaanuma namaati. Odeeffannoo namni hin arganne Umar Islaamawee tan. Umar ammoo Islaamawee tana facaasuu deeman. Umar Islaamawee tana gurra nama hundaa naquu deema. Miidiyaan hin jiru, FM illee hin jiru, wani takka hin jiru. Miidiyaan dachii guutee kun hin jiru, maal jee Umar? فقال أي أهل مكة أنشأ للحديث؟ Mee warra Makkaa kana keessa namni oduu afuufuu beeku eenyu jiru? Bar safara keessa nama akkasii jira beeku. Ee miskiina wallah. Nama dubbii keessa gad taa'uu hin dandeenye. Namtichaatu dubbii namtichaa hime. Aboo hadaraa qabritti hin nagali waan kana ni mini jee itti himee bara. Ammoo qabritti hin nagali maanaan maal jechuudha? Hanga duututti waan kana dubbatin jechuudha. Namtichi akka inni biraa achi deeme ni himee bara. Awwa Rabbi sodaadhu qabritti hin nagalessi jee maaliif na himta jenna. Hai waan ufiifuu qabachuu dadhabdee natti himi. Ani akkamitti qabee sii taa'an jee. Ufiifuu qabachuu dadhabdee na himte ani akkamitti sii taa'an jee. Dubbiin ilkee 30 jidduu baate gurra 30 seente jedhan. Dubbiin afaan kee nam lama keenya dhikkiitirraa baate. Waan dhoysuu feetu yoo dandeesse ufillee dhoysi. Waan dhoysuu dandeessu, waan dhoysuu feetu. Dubbiin nama gurra tokko nama tokko beenyaan iccitumarraa baate. Ammoo xabi'arraa nama dubbii qabuu hin dandeenye jira, nama dubbii afuufu. Umar mee nama dubbii keezii dubbii tolchuu beeku. Ammas ka dubbii qilleensarra namaa oolchu Makka kana keessa eenyu jiraa jeeni nama dubbii afuufu. Kanoo kanaaf فقالوا جميل بن معمر الجمحي. يا مسكين جميل يا جميل كان جمال يا جميل بما انت يا جميل بن معمر الجمحي جنيني با نبني دبي تكما مقالا ولينغو يوفي جميل جنين. فخرج إليه عمر خيط وبيجي كمسا وأنا معه أن وجن دي مجي المساء أنا جابه أعقل نين هبدا ما أرى وان أرجي هبدا نين هبدا وأسمع يعني سنا موجبة جوا جوليمي وان دعيني هبدا واني نمني آسوس نين دعيا دعيا لين نين كبدا. فأتاه جميل دفع فقال يا جميل جند عمر أبو جميل أبو جميل إني قد أسلمت أن إسلام وجهل يا جميل كي. قال عبد الله بن عمر فوالله رب تسي خخدا ما رد عليه كلمة أباخي يا عمر كلمات كان ديف جميل درس مساء ولي كما تجد فكنت يموت في بونا فقول ميديا بابا سوشيال ميديا والله زمان حالتي في مقاسا باسو غاري نمني وانا كسي وتوجي وجرات مكان تحلا بابا والله ما رد عليه كلمة جتك عمر ديفني حتى قام حمل فاخوت عامدا الى المسجد غير مسجدك كده صلاه ديبا لكن دبي در بازو ديب دبي در برسو ديبا دبي دقيقه تكون في ردا هو دي راجاي ما كرو غرابي دل دل دبي روا دبر فنادى للنبي باعلى صوت سقليه الفوده يا معشر قريش ديبا ايه قريشي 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 ان ابن الخطاب قد سبق عمر بن الخطاب خرا عباس غرغلي خرا محمد ديم. فقال عمر عمر جل ديم جرا درادو اذا خنا ميديا ولا ديبي دوخا ديم جرا. فقال عمر وهو خلفه كذب نخجب ولكني قد اسلمت وامنت بالله وصدقت رسوله. سبعا كن بيخي جيتشا قريش الربا في التفيد نما اسلاموي اسلاموي تنقودو دبني سبعا جاني سبان كلمة فاروتي مي قريش نكجد نما دين أباء في الرابه نما دين أباء في قلك أكو محمد نما كفر جن أكاس جيت وكا قريش جد عمر أمبو ما جيت كجبا يا سأني سبا آمتي نين إسلاموي ربي أماني نبي محمد أم سيجد فصاروا إليه لفمات قرئا فما زال يقاتلهم إني سن الولان ويقاتلونه إسان سن الولانين حتى قامت الشفقة ووجدت جدو والهبرسل. على هذا أدون على رؤوس متى سنرت أوجد وطلح عمر ندى النبي نما بيكلو نجرا نما كخنيسة اتجيك خلالو نجرا جمال دربي جمال دوي أدون أوجد تكو مالك خرمي لما جبدو والكبر فقعد وقاد النبي في الرات هايوما وقاموا على رأسه تمرسني متاسرا آبتا وهو يقول افعلوا ما بدا لكم وان فتنوا جدا جينا وان سلا قدولي جدا وان أنا قدولي جدا وجدا جينا فوالله فأحلف بالله ربي تنسني خخدا لو كنا 300 ودونا ممن إبسدي قوني لقد تركناها لكم مكة يوا إسنيف ديفنا أو تركتموه لنا جي أكام ما هنجم تكلامي نوم إبسدي سلار كده بيا مكة يوا إسنمان نوديسا يوا نودسني دبنا الدواء. وبعد ذلك زحف المشركون إلى بيته يريدون قتله. هذا كافر أيون بجيب نملين تو حمانا جرمنا سادين يريدون قتله الجيش بربادا والجهني ديما. روى البخاري عن عبد الله بن عمر قال بينما هو ودوتما عمر من ساجر خائفا لب وسرته صداد دبين جبات جندي أم فريري جندي مراد سري مراد إن أنت ولين جيش دجيل جندي أما درجة سري مراد ترجع وان جينو ملين الرأسرتم سيارك دودة ملمتك خدودك كنتي سواي يروح أنا منك قال عمر منك أول دبي دبي لي صداتي ودبي غرب دي ما جرتي إذ جاءه العاص بن وائل السهمي أبو عمرو عاص بن وائل كان بيتي من المستهزئين سيبي جرام جرسان أبا عمرو بن عاص أبا عمرو بن عاص أبان دايما ياتي الموافان بها وكجن رو كرام عمرو ربي الإسلامي سي صحابة نما جبات هاسي عاص بن وائل أمو غريسني وجلا كاوا عاص بن وائل كانت من عمر قفه أبو عمرو جانيه وعليه حلة حمرة حلة جتون هجو جلا في قبة والفكة قنبليتا خمسة في منقون تكا قبو وام بفتكا وفتي ديما سوريس جارسي عاص بن وائل ده سوريس أمنت ربي ساقب سمالي سوريس ورى مكاتبين قميص أفته مكفوف بحرير هركون ساتني حريرا قبودم حريرا تلجن هركوتا هنگار كاهن جارسي أما جارسي بفقه جيجو كانوا كلامي وفنسا وفتا بروتوكولاتي جيجو جارسي كانوا كلامي جارسي أكنب ديك أبا قداد وهو من بني سهم جارسي وهم حلفاؤنا في الجاهلية ور بني سهم كون غوسا عمري وجي ولي غوسا غلان جاهلية خيت ور غوسا والمغاسي وجيرات والغرغار غوسي تمبر هريرو قبل غوستي بلو تبلو هريرو واجي قبل غوستي بلو تبلو هريرو واجي قبل جنون ما كاس غوستي عاس كنات بيت عمر غوسا ولتي غوسا غلتي ولنجرات تقوما وجي خفت تجالسا. فقال له مالك عمر مال تاتي جين عمر منتا هذا عمريني لينجو ما دلوا شبو قال جيت عمر منتي بيجيتو لينجا دلوا تجارة مالك جنان قال زعم قومك أنهم سيقتلوني أمة خيت سيأجيف لجاني أركساني لكين دو جيد منجراجين إن أسلمت يون إسلامي تسجيف لجاني نجيس ونبرا إني إسلامي تنافين تاو جراجين قال لا سبيل إليك لم تقصد تكون دندوجي خرا تقو خسنت النفن دندوجي يا سبيات خرا تقو خسنت النفن قبل بعد أن قالها إيجي أمنت نقاباتي وتكر صدات جيت. وخرج العاص عاصمان عمر الراقبين مكان سلين مكان جايباتي فلقي الناس أمة أفان كفي قد سال بهم الوادي ليني أكب قلانا بشارة خليني مكة هنا كان إسانين ديم نما نبني مرينا في بلدي عمر كان يوم كنت ابن بلام بوده خلاص مكة تقلون قبل جاني أنا أرأي تجنيتما. Kararraa maysuu qabna yoo waa isa yoo waa nuyi jabban. Halayni akka galaanatti isaanii yaa'e jeebar kana afaan dhufe jaarsi. Faqaala ayna turiiduun boo garam yaatan jaarsi ummataan eessa feetan eessa deemtan. قالوا هذا ابن الخطاب الذي قد سبا غير عمر ديم ابن الخطاب كان خا لم يبقى ستي مفاتيح ما قال لي سيامو به غربا خطاب كان خغرتي كفر خط كما إساد ديم نوفي سار جندان قال لا سبيل إليه إن ديسا جين جارسي وجارسي جتخنا جي فكر الناس نمني أكما جرتو في دولي كلمة كيتنا يا سلامة إن عاصم نواي كذا يجوا دوك جخنا خلاص أبو عمر يا عمر الرلين باتي يجاتوا برا كانوا بلاد الشام جار تخنا بلاد أبرو دا جار تخنا بلاد أبرو جون مكة لقد يقابلوا جون جارسي كلمات كان لولا لبسوا دا جارسي جري في الرا قريانيت وفدوبة وفي لفظ رواية ابن إسحاق والله لكأنما كانوا ثوبا كشط عنه وجود قدوير ساقا أكسمات ساقا مجرسون أكسمات كتير عمر كان خيس دبر. هذا بالنسبة إلى المشركين وإنما دبر سنيخون غرغراوينسا مشركتوني عمر إسلام ورا غرغراوان سنيخ أما دبر سنيخون. أما بالنسبة إلى المسلمين أما مسلم توتا يولان قمني مسلمة أخوني يوم مالي قمني خون أكنا جيك أبي ركتي لبونا مالي باسو نف مراتو جني مراتي وجني مراتي جرو خوني مراتي وجني مراتي قري مسلمة أخونو. فروى مجاهد عن ابن عباس قال سألت عمر بن الخطاب قافتني لأي شيء سميت الفاروق عمر الفاروق جليل مال فاروق جامتي يا مامتي عبد الله بن عباس قافت فاروق حقا في خغرغر باسم شلا في باق الدباسي دكنا في إفاق الدباسي شركي في إسلام ما الدباسي يجو مانا سا فاروق يجو مر غرا لمت الدباسي يجو أوغا في صوبة الدباسي يجو ما مقال قتي ما رقيت نيسار كتي. قال أسلم حمزة قبلي ب3 أيام حمزة قيا سدين در إسلاما ثم قص عليه قصة إسلامه أكدت إسلامه قصة جلا خاسيتهم وقال في آخره بودرة جيدو قلت حين أسلمت إبقان إسلام من جي يا رسول الله جين جيدو ونيتي فاروقنا جان حكومة إسلاموي يا إرجما ربي جين ألسنا على الحق نتيم كن حكومة رنجرو يا إرجما ربي جين إن متنا وإن حيينا يو جيرانيس يو دونيس نتيم كن حكومة رنجر رامتي النبي جين. قال بلى إيه حق الرجل دونوس جيرانوس نانجي نبي عليه الصلاة والسلام. والذي نفسي بيده إنكم على الحق نبي أكرجل ربي تقهدنا وقرجرتن وإن متم أو حييتم يودوتنس يوجراتنس يودوتس أكرجل يوجراتس أكرجل دوت الله أكرجل. قال قلت ففيما الاختفاء وإيجا حكرجلان يودونس حكرك دونتان يوجرانس حكرك جرانتان مالتو لغتو في دي ما إلى يوم كبني يوفنايا إلى يوم لغت مالتو لغتو باو في ديو دونس إيجا ملكي تاتوتان جيرانوس ملكي تاتوتان مالتو لغتو في دي مالف أمانتي أويسنا والذي بعثك بالحق ربي أبانسي إرقي سنتين خخدنا لنخرجن بهو جيرانا قول أما يسين أمدتي مرسيتانيا دار الأرقم جتني أمدا سين رفع وقت كلا رامو كنا أب سنين دلنا صدا مقالة قبوك أبنا جيبا يا مسكين عمر يا عمر أمدا خلق قبلو دي فأخرجناه نبي نبو ما هو قبل باب نجدو في صفين صفي لما بول. حمزة في أحدهما حمزة تريتك كيس جرا وأنا في الآخر أني تريتك كيس جرا نبي نجدو جرا جرا بافني نبو باو منا قل ما إسلام ما قل ما باسو قبل أراسيتي إلى يوم قل ما تيس إسلام ما رو كلامي جاي زمتها الصبر وان جزا نادنو ور إيديس دقيقة بنجاي بكاجي زمتها الصبر نادنو ور إيديس بس يقول برا سقلتمي بيقادين كورسي برني مقالة آدم هذا سقلتمي لما مو سقلتمي سيد وانا راتي دولت دولت قام زوجتي بر زمتها الصبر جي برا موما بيجي باب دونم إلى يوم كلفنا إلى يوم دويسنا واك نبي قمنا جنبه ترى لما قوله تك حمزة كيس جرا تك أنا كيس جرا جباني وأنا في الآخر له كديد ككديد تحيل أكا كوكي فجأة داخولا داخو راسا كوكي كخاتوسا دجي تنخيسا بيه تنخيسا كوكي سمي كافر جبنا ما يدو يجي ورا كوكي لكنا كاتي جد حتى دخلنا المسجد مسجد الحرام سيدني أكسبه ولا كبني فنظرت إلي قريش وإلى حمزة قريشنا في حمزة كان ولا ألتت فأصابتهم كآبة يعني قدي قريش تبي جرق اللبات ركني جيت لقريشنا ركني نما خولون تكراجبت غفلان تكو خولون تكجبت قريشنا اللاتي كولو تكبروا جيس اللاتي كولون تكراجبت هذه قريشنا ما حمزة في عمر أجلالني غرمة خنخيزتي أرجون قريش خلاص دعاته مورالي عملي أبدين زيرو تا قريش نكرمان نلالته مصيبات اتبوته قد اتبو لم يصيبهم مثلها قط تكا قد كسي قريش مدني مالتو مكانا وخنا جرى ما كن جرى الدافات جرى لبو إسان نمو مسكينة خنا خكبرو مدي ياتي تسجي ياتي تسجي بادو دايتي بودا دمفتي بودا التاتاي بادو خيسة بيتي سبر فولت ودر بدا نقوات دي بابا يا تيتيس بادو دايتي بودا دمفتي بودا تنافو أما مسكينة خبلاء ولا سليمي عمري في همسانة كرو كرامي بيبرو جمع قريشي مصيبات اتفوتين رفتني فسماني رسول الله صلى الله عليه وسلم الفاروق يومئذ ويا سنين فاروق أرجع لكن مكار كذا نمني مكابر أبا ديرا في راجل جرا بابا هاتي كافة الله تسأل هاتي دي مكاسي بابا روكنا مكا هذا ديرا في راجل جرا بابا يو خبير اللي تاتي وين في راجل يو مهندس يو إنجينير يو مكا وان نمايا مسني بيتامي ديرا جرا مكا في راجل جرا ديرا تات يوم كان عمري ما كم هذا جدين دوتاي ما كم هذا سبب جرجري برا جرجرون بلا يتادي أنك وان ورتة نقدر كرتابي وان دلك ملي مكان غوغو تي ماراجي نمني فورا كم دتاي هذي كنا ماراجي بلا مكان نمني حجته في راجل جير أما إذا مكان في راجل جير دمو كم هذا جدين دوتاي راجل جيرا نتلي خبيرة اللي تادو يجيره بس يجيره بس ما ما يا كابي خادم يبني ملي أكو مرسيدي nama wudu kan elon nama himut ni mne di loyi maka beraji kira khabiran le to beraji kira yo ni rata da maka beraji maka hati sibab tini duin ana gar masida kalau garab jirjira Umar firra Umar al-Faruq jadi maragi fudi ulfina takka ulfina kamilan wa kana ibn Mas'ud yaqulu radiyallahu anhu ما كنا نقدر أن نصلي عند الكعبة حتى أسلم عمر. تكا كعبة برسلان بينو هنگم ور إسلام يتجي. إيجام ور إسلام يت كعبة برسلان. إيه متصودم عمر يفجر خلاص قدو. إيه النبي صلى الله عليه وسلم اللهم أعز هذا الإسلام بأحد العمرين. برسوليس عمرو بن هشام جني جالسة. بأحد العمرين. بأحبهما إليك. كلام كلام يا ربي سلم علينا نبي بلا شيء تيمي وقسم دعاء أبو النبي صلى الله عليه وسلم إيجا عمر إسلام وي كعبة برا سلام جل رسول ورد إسلام وي ابن أم عبد جنين الله أكبر. حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله. Eega Umar Islaamawee Kaabaa jalatti salaanne takkaa Kaabaa jalatti salaanne hin beeknu Abdullah ibn Mas'ud. Suhayb ibn Sinan al-Rumi radiyallahu anhu qala lamma aslama Umaru dhahara al-Islam. Eeguma Umar Islaamawee Islaamummaan dirree baate. Wadu'iya ilayhi alaaniyatan dirreetti daawwatti yaamuu eegalan Islaamummaatti. San dura dhoysuma ture. وجلسنا حول البيت نجايا بيتي موقات التاني أكو من بروتاو حلقا دوري بوني وطفنا بالبيت بيتي رب اللين طواف نجايا سويبي جاكا وردور بيت سويبي فات وانتصفنا ممن غلط علينا ورنورتي قراجة باتي سنرى خفلني أركان لين كفلو دبان بكرار نور بسن طوافني إساني وجه والفكاني را خفلا ورددنا عليه بعد ما يأتي به وان إساني تندفن دي بساخن نو يغن درو خبلم نيت موسى الرب سنيت موسى دي بساخن نو يغن لجي درا دي بسو يغن أكنا جيسوي هو عمر إسلام محفوظ. وعن عبد الله بن مسعود رضي الله عنه قال ما زلنا أعزة منذ أسلم عمر تكا ججبو توران ديمني إيغا عمر إسلاموي تكا لافنتو ما بيني إيغا عمر إسلاموي لافنتو بيني إسان عمر ووتون كتابة همنا قو اتقاد ما يسيمي كتابة همنا قو ووتو جي ودون سايو فدان جلال راسينني دبسو دندان أما دبيني جباتي bakka mo'oota Qureeshiitu amma nabitti dhufuu ta'a sallallahu alaihi wasallam. Mumassilu Qureeshi bakka bu'oota Qureeshiidha beeyna yadee Rasuuli sallallahu alaihi wasallam. Fuulduree nabii dhufan amma dirqaman amma ta'anii haasawa lamaanii wajji haasawu. وبعد إسلام هذين البطلين الجليلين وقم جري جينوتين لمان كن وغلفاتهم كن إسلاما حمزة بن عبد المطلب في عمر بن الخطاب إسلاما ربي ساني راجالته أخذت السحائب دوميسي إيجل تنكشع ساقمت إيجل دوميسي دكنا خزول دوميسي ميت داسو أرور روسو كديب باسو أسرنا باير ريسو ساقمو إيجل إيجل وأفاق المشركون مشركون اللي كدران أكرم مچاويته bayfatan jedhu an sakratihim machii isaanirraa dammaqan sakra duraan bar hojiin isaan darba hojii nama fayyaa qabuu deeme hojii nama machaawee yoo taate malee dhiibbaa fi tumaa fi nama wanni isaan namarra dalagaa jiran waan ulfaataa isaanumtinuu xiqqoo amma bayyanatan jedhe fi tamkiilihim bilmuslimiin azaaba muslimatti buusan san irraa bayyanatan وغيروا تفكيرهم ilaalcha isaanii jirjiiran ilaalcha isaanii xiqqoo jirjiiran dirqiin nama jirjiirsifti beeku amma dubbii waa akka jenneemi jaanii jirjiiran ilaalcha isaanii fi mucaamalatihim maca annabii sallallahu alaihi wasallam akkaataa nabirra dalagaa jiran ka sahabaa hariiroo isaanii fi sahabaa jidduu jiru akka sahabaa wajji dalagan akka nabirra dalagan kana xiqqoo jirjiiran amma ooqa sanirraa gara xiqqishoo gara nagayaa. والمؤمنين، واختاروا أسلوب المساومات. توفتا مرينا فلتنم، توفتا مرينا. نمني يبقى إرّي أرجع سوى جدتها يا سوا. كروا كلامي يوم كان خبلا قرصي قوتني تمن مديم تاني. كروا كلامي أما تبين جبات إرّي قوت خرا خلاص فلنجروا كنت. وجهاسو وتقديم الرغائب خجيلا تك تك نبي رفدو والمغريات وانما سوسو قام خنا نبي خنا سينني انغو دغوومسني هورين غوومسني خرا ادادات غوومسني خرا خنا ديغو فدان انت لري فل اولين الى يوم الى متى نمتم اركاس دكوب ملي تميت عمر ددبي تايو فيفو يبا والله ددبي تاي بلي زلازل ديزو أركي دبيت هاي وفيه مرة. إذا ولين تبوا أبو سودي تيجي. إذا أما هاسون نجرها. ولم يدري هؤلاء المساكين مسكين وري مسكين مشركاهم مسكين وقرن جيسا تمزيدا وري مسكين نخرين بين أن كل ما تطلع عليه الشمس وأني أدون سيد الرتبات لا يساوي جناح بعودة وفل بوخي خولو بوخين دو أمام دين الله. دين ربي تروقا ولله لن وفل بوخين دو جيتشون بي خالصان أمو جرى مالي خلا صبو في النبو مرة وخاصنين نبي خلا هوريدا في آنغو دا في وانتا كتكات إسماو صوبانيتكو أكا أمري لافظ والدعوة إليه والنسان قليل ودوانا دون سين ربا تخلا الليخ إنني قل أمنتي وجه لمزنو تنبيخ النسان والدعوة إليه كما أمنتي نما يابو فخابوا نهم قوان وفشلوا نفشلت فيما أرادوا خلال نسان دي من أمن لي بريدة بخروا وشلات هذا هم تتافني يقل. قال ابن إسحاق حدثني يزيد بن زياد عن محمد بن كعب القرزي قال حدثت لنوديف من أدون نجيتي أن عتبة بن ربيعة من جنين وكان سيدا وفتا قريشي وفتا ورحنان قال يوما قياتو كنجي وهو في نادي قريشي إسا خورا قريشي والبي قريشي خيسجر ورسول الله صلى الله عليه وسلم نبي كان يمو جالس في المسجد وحده مسجد الحرام كيس خباتها النبي صلى الله عليه وسلم ما يجي نبتجي يا معشر قريش يا توت قريشي ألا أقوم إلى محمد فأكلمه مي محمد كان بلا دقي دبسو أكنا الدفقات الإيه كان قبو نمني ولد نهاتي وجها سويرة كفرو قبا أكي أمنو تقوف نسو سريمي مي محمد كان دبسو وأعرض عليه أمورا وأنت كذاك الرفدة لعله يقبل بعدها قريسي قبلونا كجيلة فنعطيه إياها أيها شاء وأنا نرفد سنة راتا إني فلين خلنا في يو فلا بونين أبتجهنا تقول دفو في الرابون ملي ملنجرو ميدو بسوا كم جتني إيجين ويكف عنا هانو مديسو أما برانين بمسيفنا في بيخر هانو مديسو أكا ولنتوين مي إجباتا قدو وذلك يروس حين أسلم حمزة يرو حمزة إسلاموي ورأوا أصحاب رسول الله صلى الله عليه وسلم صحابة نبي محمد أرقى يبصرون ويزيدون هاي ما تبا ديما قد بلا ما ديما أرقى ترى جمعها صوابه ديما فقالوا بلى يا أبا الوليد يا أبا وليد يا ربي سماو ملكي ديمي نكي أما أقول لنا نبا ديمي نكي جاني نينو في فقم إليه أكي دبس فقام إليه عتبة نتنفي حتى جلس إلى رسول الله صلى الله عليه وسلم نبي براتاي فقال يا ابن أخي يا المقبولي سخيا يا المقبولي سخيا أما حاصلني أبو محمد يجولي سنتوي أبو غربة يجولي سنتوي أما معادلة وأنجل مدالي نبقى والبرد أفتي نمني وقسان في خبجة مدالي صداتنا مقرين يا علم أبولي سخيا دوبا إنك منا أتنر حيث قد علمت من الستة. Ati nurraa bakka ati beeytu san jirta darajarraa jee. Kanaree waan sitti himuu qabu darajaa guddoo qabda nu keessatti. في العشيرة قصتين يخيسن والمكان في النسب والفلا قبل ما اللي أكشن يد اللي جدو المنما جبا ورا نما جبا نما جبا أنا نخيسة اللي بكا قبل قد يد اللي جبدو وإنك قد أتيت قومك بأمر عظيم أما تقنا ما قلنا به غازي مقدر كان سفارسا غافن سوراني إيجي أن سررقو جدو إذا سوكلا gaafa diranii eegeen hooysuu jechuudha. Ati haasawaa kana yoo ati yoo beekte malee maashaallah gandi dhaqee malee jettee bilaahii waa laa millati taata. Waraan amma eegeen hooysee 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 uf dura qabee waraanee bara. Ati amrii ajaa'ibaatiin dhufte jeen ummata keetitti waan guddoon dhufte. Farraqta bihi jamaa'atahum tuuta isaanii adda facaaf. وصفحت به أحلامهم وان قبتين بسنين أمتا خنكي قوة قوت أمتا عربه قوت قوان قوت وعبت به آلهتهم وان إسان ربي أكيد قبرا سلبفتي كانيسي ودينهم أمنتي سان اللي سلبف وكفرت به من مدى من آبائهم وان قبتين بسنين أبوتا غيرون كفرتي فاسمع مني ما يا بوليسو تيتو ما قفن أوفني نتي ورا لفا بولي نما موتان نوكم بيدنا غيرتي غير وكرامي mee haga fedhillee ta'u akka keessanitti illee kitaaba beekuu baanu nama muuxannoo qabu mee nu dhagayii mee gurra nu kenni أعرض عليك أمورا وهي سر فدا تنظر فيها نلالتا لعلك تقبل منا بعدها قريسي نراك يقبلون سخجي الله مي تكتينا دقيفت أشياء كوتا قرنا خناجي قال فقال رسول الله صلى الله عليه وسلم قل يا أبا الوليد أسمع أبا وليد جان ما رأينا نما تقال نما تقول إسا وجه والأبن جيت أبا أبلو جيتون عربة برتي يا من خرجات نما تقول وجه والأبن جيت ما رأينا إسا رانفوت خرجات رانفوت خرجات يام غراخي إسا ولي مفجج إسا سلبسون برباد قل فينا وجه آسوي وفين طول جي يا أبا وليد أسمع نيت دقي فدا قرسين دقونين كبا أكاتلال تسنيمي وان فيت دبادو سين دقي فدا جين أجي بوديو وليد مالجي إقامتنا سودا دا جبرت الدعوة بلا شيء تكمل تاتي ودتني أجرت دامني وان وليد جي في وان نبي جي إن شاء الله درسي برو خيتي.